2 مارچ بزاں بلوچ کلچر ڈے بلوچانی ثقافتی روچ ءِ حوالہ ءَ زانگ بیت۔ سرجمیں دنیا ءَ ہر کجا کہ بلوچ راج نشتگ، اودا 2 مارچ ءَ بلوچ راج پہ شان ءُ مڑاہ وتی ثقافتی روچ ءَ دارنت۔ بلوچ ءِ ثقافت، بلوچ ءِ مہمانداری ءُ بلوچ ءِ وطن دوستی ءِ مثال سرجمیں دنیا ءَ دئیگ بیت۔ بلوچ ءِ ثقافت ءِ تہا بلوچی پوشاک، بلوچی چوٹ، بلوچی چادر ہم یک مزنیں ارزشتے داراں۔ 2 مارچ بلوچ کلچر ڈے بزاں بلوچانی ثقافت ءِ روچ گوادر ءَ ہم دارگ بوگا انت۔ بلوچ کلچر ڈے ءِ روچ ءَ گوادر ءِ مہلوک ہم وتی کلچر ءُ وتی وطن ءَ گوں دوستی ءَ درشان کنت۔ اے چوٹ ءِ دکانے، شکر الحمدللہ ہرچ قسم ءِ چوٹ استے، سواس بہ بی، چاہے نوروزی چوٹ بہ بی یا بلوچی مریکٹ بہ بی، مئے کرا شکر الحمدللہ درستیں چوٹ موجود آں۔ باقی 2 مارچ ءِ جب ٹائم کئیت، شکر اللہ ءَ درستیں گراک کاینت۔ جب 2 مارچ نزدیک بی، مئے دکان شکر الحمدللہ رش بی، مردم کایاں چوٹ زیراں، شوقے سرا 2 مارچ منائیناں۔ 2 مارچ مئے دود ءُ ربیدگ ءِ روچے، ما وت ہم منائینیں۔ ادا الحمدللہ درستیں بلوچ مردم منائیننت۔ باندا 2 مارچ ایں، 2 مارچ مئے دود ءُ ربیدگی روچ ایں۔ دو شوقیں سواس پادا کنیں، 2 مارچ شوقیں ورگ بنائیں۔ باندا 2 مارچ ایں، 2 مارچ مئے دود ءُ ربیدگ ءَ ظاہر کنت۔ 2 مارچ مئے شوقیں گداں ظاہر کنت۔ 2 مارچ مئے شوقیں سواساں ظاہر کنت۔ 2 مارچ ءَ ما شوقیں ورگ بنائینیں۔ 2 مارچ ءَ ما پاگ سرا۔